دوستو اڄ شاعراڻي محفل ڏاڍي موج تي آهي، رنگ تي آهي، شباب تي آهي ته ان شباب ۾ هڪ وڌيڪ سونهن جوڙڻ جي لاء اسان جا ڀوپال جا شاعر نند ڪمار سنمکاڻي منهنجي ڀرسان ئي بيٺا آهن ويٺا آهن ۽ هڪ ڪلام پنهنجو پيش ڪندا توهان جي سامهون نند ڪمار سنمکاڻي. ارشاد سائين. هڪڙو ننڍو غزل پيش آهي. جي سائين. سونهن تي پنهنجي ڪڏهن مرڪيو هئين ڇا؟ واه واه سونهن جي ڳالهه اچي وئي. سونهن تي پنهنجي ڪڏهن مرڪيو هئين ڇا؟ ٿي جدا ڪنهن کان ڪڏهن ڦٿڪيو هئين ڇا؟ واه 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 واه. شعر پيش آ. ها ارشاد. آزمائيندو رهين ٿو ڇو سڀن کي. آزمائيندو رهين ٿو ڇو سڀن کي. تون به اهڙي باهه مان گذريو هئين ڇا؟ واه واه. دل جون ڳالهيون ڌيان سان ٻڌندو رهين ٿو. دل جون ڳالهيون ڌيان سان ٻڌندو رهين ٿو. دل بڻي ڪنهن جي ڪڏهن ڌڙڪيو هئين ڇا؟ اڳلو شعر آ. ارشاد. ٿو سڀن کي راهه ڏيکارين سدائين. ٿو سڀن کي راهه ڏيکارين سدائين. قافلي کان راهه ۾ وڇڙيو هئين ڇا؟ ٿو سڀن کي راهه ڏيکارين سدائين. قافلي کان راهه ۾ وڇڙيو هئين ڇا؟ چڻگ کيسي ۾ رکي تو وٽ جي آيا. چڻگ کيسي ۾ رکي تو وٽ جي آيا. تون به ڪو ڀنڀٽ بڻي ڀڙڪيو هئين ڇا؟ سونهن تي پنهنجي ڪڏهن مرڪيو هئين ڇا؟ ٿي جدا ڪنهن کان ڪڏهن ڦٿڪيو هئين ڇا؟ مهرباني.